وعليڪم السلام. يار توڏي فون ان لاء ڪئي هيم مجبوري لڳي پئي جيڪي اڌارا پئسا مون کان ورتا هئي اهي ڏينهن ها يار مين صفا مجبوري نه ته توکي مان چوان نه. يار دراصل ڳالهه هي آهي ته مان في الحال آهيان پنهنجو ڳوٺ کان ٻاهر. اچان ته پوء بس حاضر پئسا کوڙ. ٻڌ ڳوٺ کان ٻاهر آن ته پوء فون ڳالهائڻ ۾ ڇا ٿو ٿئي؟ اڙي تون ڳوٺ کان ٻاهر ئي ٺڳ ڀلاٽي. بس وڃان ٿو پيو ڳوٺ کان ٻاهر. ڏينهن ٻن کان پوء موٽي ايندم. في الحال ته وڃان ٿو ڳوٺ کان ٻاهر، موٽان ته حاضر. پئسا ڏينداسين نه، ڪاڏي وڃون ٿورو ئي ٿا. جلدي ڪر مون کي پنهنجا پئسا ڏي پوء تون وڃ ڀلا. جلدي ڪر. اڙي بابا في الحال ڪونهن نه مون وٽ پئسا. اڙي ڪونهن نه ڇا؟ فون ٿو ڪيان ته ڳوٺ کان ٻاهر آن. وي تون ڳوٺ کان ٻاهر. جلدي ڪر پئسا ڏي. اڙي بابا هن مهل پري ٿي مان کي دير ٿي ٿئي. پئسا ڏي جلدي ڪر ائين ڌڪ ڪونه ڇڏيندومانء. پئسا ڏي پوء وڃ. ڏيندومانء جلدي ڪر پئسا ڏي. ڇڏ ته مان وڃان مون کي ڪم تي وڃڻو آ دير ٿي ٿئي. نه ڇڏيندومانء مون کي پئسا ڏي پوء وڃ. اڙي بابا ڌڪ ڇڏ مان کي دير ٿي ٿئي. اڙي بابا پئسا ڏي پوء وڃ ڇو ڌڪ ڇڏ جلدي ڪر پئسا ڏي. معنيٰ منهنجو ڌڪ جهليون بيٺو هوندين. ها ڇو پئسا ڏي. پر نه ڏيندومانء پئسا ڇا ڪندين؟ ڀلا پوليس کي چوان. معنيٰ تون مون کي ٻڌرائيندين؟ پوليس کي چوان پادر هڻي پوء ڏيندين نه؟ عزت سان تون نه ڏيندين؟ اڙي تون معنيٰ مون کي پوليس جون ڌمڪيون ٿو ڏين ها؟ ته ڳالهه ٻڌ، ڀلا ڪجهه پئسا ته ڏي وڃ. اڃا توکي ڪجهه کپن؟ اڃا کپئي؟ پئسا نه ٿو ڏي ته وڙهين ڇو ٿو يار؟